Bonjour tout le monde. Bon, on se retrouve aujourd'hui dans une série des cours de première année collégiale. Alors, le cours d'aujourd'hui intitulé La chaleur et le changement d'état physique de la matière, c'est-à-dire الحرارة والتحولات الفيزيائية للمادة. Alors, dans ce cours, on va découvrir qu'est-ce que c'est la chaleur et la relation entre la chaleur et la température. Et on va finir par les changements d'état physique de la matière avec une interprétation microscopique à la fin. Bon, la chaleur et température, c'est الحرارة ودرجة الحرارة. Alors le repérage de la température, c'est-à-dire كيف نعين درجة الحرارة. On va faire une petite manipulation. voilà واحد التجربة سهلة. غناخدو واحد ثلاثة ديال الإناءات. الأول غيكون فيه لو شو. Le premier récipient غيكون فيه l'eau chaude. Deuxième غيكون فيه le deuxième غيكون فيه l'eau froid. غندير الوسطاني غيكون فيه الماء دافي. هنا الماء دافي لو تياد، هنا الماء الساخن، هنا الماء البارد. غندير لا مان دروات ديالي هنا في الماء بارد، ولا مان غوش ديالي في الماء سخون. ابخي ان سيغتان طون غندوز واحد المده زمنيه، من بعد غنهزهم غنخشيهم في هذا الماء دافي. الوغ اوتوماتيكمون غندير لا مان دغوات ديالي كانت في الماء بارد ودرنا في ماء دافي، غتحس بان هذا الماء كي داير. بيان سور غتحس بيه بانه سخون. دوزيام ماء لا مان غوش غنهزها من الماء سخون غنديرها في الماء دافي، غتحس بان هذا الماء بارد. لو اوتوماتيكمون يعني حاسه اللمس ما يمكنش تعطيني اون ايدي sur la température ديال لو. داكوغ. الوغ هاد سامبل، هاد مانيبيلاسيون سامبل تقدر تجربها نيت. ولي باش دير يديك دير غير صباعك باش ما يكونش عندك واحد لا كونتيتي كبيره ديال الماء. D'accord. Alors, l'observation et les interprétations. Alors, lorsque la main est immergée dans l'eau chaude, il semble que l'eau est chaude. Et la main, باش كنديرها في الماء سخون راه يدك كتحس بأن الماء راه سخون. De même pour lorsque la main est immergée dans l'eau froide, on semble que l'eau est froide. يعني باش كدير يدك في الماء بارد راه كتحس بأن الماء بارد. Lorsque les mains sont immergées dans l'eau tiède, la main droite semble froide tandis que la gauche est chaude. يعني باش كدير la main droite ديالك في الماء كتحس بيه بأنه بارد، والأخرى كتحس بيه بأنه سخون. D'accord. Alors comme conclusion, le son du toucher يعني حاسة اللمس n'est pas sûr، يعني ما تقدرش تعطينا une information sûre يعني مضبوطة. على هادشي غادي نستعملو donc un thermomètre. Nous utilisons donc un thermomètre. Alors غادي نهضروا على هاد الترمومتر. شنو هو الترمومتر، كيفاش كنخدموا بالترمومتر. D'accord. Alors on commence par la description du thermomètre. يعني نوصفوا هاد الترمومتر كي داير. Alors les parties du thermomètre. Un thermomètre est un appareil qui sert à afficher la valeur de la température. يعني واحد l'instrument de mesure ديال la degré ديال درجة ديال la température. D'accord. يعني ها هو هذا لو ترمومتر. كتشوف عندنا هنا تيوب فين، واحد انبوب دقيق، تيوب فين. عندنا هنا هادو الشريطات هادو تيتسموا لي غرادياسيون، تدريجات. عندنا تحت هنا لو ريزيرفوار دو ليكيد ترمومتريك، يعني الخزان. هاد الخزان كنديرو فيه ليكيد ترمومتريك، وهاد اللي الاحمر طالع وهداك الليكيد ترمومتريك كيطلع فين، كيطلع في هاد لو تيوب فين. ليكيد ترمومتريك هو السائل المحراري، يقدر يكون ميركور، يقدر يكون الكول. داكوغ. حنا غنشوفو دابا واحد لا فيديو من خلالها يمكن نشوفو هادشي بليز اون ديتاي. داكوغ. Pardon, mode de présentation. Bonjour les enfants, aujourd'hui nous allons apprendre le lexique du thermomètre. Le thermomètre se compose d'un... Pardon. Bonjour les enfants, aujourd'hui nous allons apprendre
le lexique du thermomètre. Le thermomètre se compose d'un réservoir en verre contenant une petite quantité de liquide. Ce liquide, c'est soit du mercure, soit de l'alcool. Ce réservoir est prolongé d'un fin tube de verre fermé. Le thermomètre est fixé sur une planchette graduée. Les graduations, ce sont ces petits traits que tu peux voir comme sur ton double décimètre. D'accord. Alors d'abord شفنا la description ديال الترمومتر شفنا ان كاين عنده ريزرفوار واحد تيوب فين فيه لي غرادياسيون فيه داك ليكيد thermométrique اللي هو السائل المحراري. Deux la définition de la température. Qu'est-ce que c'est? Tout d'abord la température, c'est une grandeur physique, un مقدار فيزيائي. Elle est reliée aux sensations de froid et de chaud. يعني هي اللي كتتعلق بإحساس بالبرد ولا بالبرد أو بالسخونية. Alors on note la température par le symbole θ, هذيك O بحال هكا كتسمى θ, ou bien la lettre T. T majuscule علاش حيت la température كتبدا بالتي غنديرو هنا T. Deuxième remarque, c'est l'unité usuelle de la température est le degré Celsius. Son symbole est degré C. Degré C. On repère la température à l'aide d'un thermomètre. Un thermomètre هو باش كنعينو درجة الحرارة. Alors l'utilisation du thermomètre à liquide. Il y a plusieurs thermomètres. Dans le cours, on va travailler seulement, on va traiter seulement le thermomètre à liquide. Voilà, on détermine la valeur correspondant à chaque division. Yani le première étape, c'est تعرف كل division شحال la valeur ديالها. Deuxième étape, on place le réservoir du thermomètre dans le liquide sans qu'il touche le fond du récipient et ses parois intérieures. يعني باش كنبغي mesurer كنحط الترمومتر ديالي في داك الاناء اللي فيه داك الليكيد ديالي حيت ما كيقيش ليا لتحت ديال الاناء. فهم؟ on attend la stabilité du liquide. كنتسناو هذاك الليكيد تيوقف على خاطرو، يعني ما غاديش نزرب عليه. خشيت الترمومتر نجبدو نقرا نقدر نكون زربت يكون باقي ما وصلش، ما كانش عندي لا stabilisation ديال الليكيد. alors on attend la stabilité du liquide. Dernièrement, on lit avec précision la température sans sortir le thermomètre du liquide. يعني باش كنبغي نقرا la valeur précise ديال la température كنخلي الترمومتر ديالي في الليكيد وكنقرا la température ديالي. Voilà هنا fonctionnement du thermomètre. Température sur un thermomètre. Bonjour les enfants, aujourd'hui nous allons apprendre comment fonctionne un thermomètre. Le thermomètre est un outil qui sert à mesurer la température. Dans le tube du thermomètre, le mercure descend s'il fait très froid et il remonte s'il fait très chaud. L'unité de mesure que nous utilisons ici pour mesurer la température s'appelle le degré Celsius. Et voici comment s'écrit le symbole. Le point de référence est 0 degré Celsius, car c'est à partir de 0 degré Celsius que l'eau gèle. En dessous de 0 degré, on parle de température négative. On mettra donc le signe moins devant le nombre pour signifier qu'il s'agit d'une température en dessous de 0 degré. Nous allons voir maintenant quelques exemples. Ici, le mercure arrive à 10 degrés en dessous de 0. On dit qu'il fait moins 10 degrés Celsius. Le mercure ici arrive à 15 degrés au-dessus de 0. On dit qu'il fait 15 degrés Celsius. Ici, le mercure arrive à 7 degrés en dessous de 0. On dit qu'il fait moins 7 degrés Celsius. Dans ce dernier exemple, on voit que le thermomètre indique 25 degrés au-dessus de 0. On dit qu'il fait 25 degrés Celsius. D'accord. Bon, une remarque. Pour lire la température exacte, placez l'œil horizontalement avec le niveau du liquide thermométrique. يعني خص العين تكون horizontale avec le niveau du liquide. Voilà. D'après, on a l'exercice numéro 1, déterminer la position exacte de l'œil pour effectuer une lecture correcte de la température. كما قلنا في la remarque d'avant, قلنا أن l'œil خص تكون horizontale avec le niveau du liquide. Alors, on va voir l'œil 1 ou l'œil 2.
ماشي اوريزونتال هي خصها تكون افقيه في نفس النيفو مع هاد النيفو ديال الليكيد. شكون هي اللي في نفس النيفو مع النيفو ديال الليكيد؟ هي l'œil numéro 3. Alors la position exacte de l'œil pour effectuer une lecture correcte de la température, c'est la position de l'œil 3. L'œil 3 est la position correcte. Voilà, on va faire deuxième exercice. Pour chacun des thermomètres suivants, indiquer la valeur d'une graduation. La graduation puis la valeur de la température affichée. Imaginez le premier thermomètre. غنشوفو هنايا عندنا 0 حتى ل 10 يعني هنا 5 يعني شاك غرادياسيون هي بين كل تدريجة وتدريجة شحال كتساوي درجة الحرارة بين تدريجة وتدريجة شحال ليشيل ديالها شحال السلم. إلا شفنا هنايا 1 2 3 4 5 6 7 8 9 10 alors chaque graduation est égale 1 degré C. 1 degré C. Chaque graduation est égale à 1 degré C. Et si on veut la valeur de la température, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 وكاينين تحت الزيرو يعني ناقص 8 degré C. Voilà. La valeur d'une graduation est 1 degré C. La température affichée, c'est moins 8. Deuxième exemple. عندنا 5, 4, 5,1, 5,2, 5,3, 5,4, 5,5, 5,6, 7,8, 9 et 4. Alors chaque gradation là, il y a 0,1 degré C. 0,1 degré C. C'est clair? Alors la température ici c'est 4, 5, 6, 7, 4,1, 2,3, 4. 4,4. D'accord? La valeur d'une gradation est 0,1 degré C. يعني gradation هي بين تدريجة وتدريجة هي 0.1 degré C. و لا température affichée علاش ما درناش لو موا حيت هادشي فوق الزيرو كيما شفتو ها هو الزيرو يكون لتحت يعني هادشي كاين فوق الزيرو ما غنديرش لو موا ولكن باش غنكون الزيرو غنخليه الفوق يعني لا température اللي تكون تحت الزيرو كندير ليها الموا راه كيما شفتو في لا فيديو قبيله هذاك الشيء راه باين. alors deuxième exemple. فوالا كل تدريجة هي 2 دوغري سي يعني 20 22 23 24 22 24 26 28 30 32 34 36 38 et 40. D'accord. Alors la valeur d'une graduation غادي نحنا ب 2 degrés C. كل graduation غادي ب 2 degrés C. يعني ولا température affichée عندنا 20 22 24 26 28 30 32. La température c'est 32 degrés C. Le dernier exemple. إلا شفنا هنا لا graduation باش غاديين غتلقى 5 5 et demi 6 6 et demi 7 7 et demi 8 8 et demi 9 9 et demi et 10. Alors chaque graduation هنايا c'est 0,5 degré C. La température affichée c'est 8,5 degré C. يعني 5 5 ونص 6 6 ونص 7 7 ونص 7 ونص 8 8 ونص. Alors cette état est égal à 8,5 degrés C. Alors, maintenant on passe comment distinguer entre la température et la chaleur. كيفاش نفرق بين درجة الحرارة والحرارة. Alors on va faire une petite manipulation, deux manipulations, يعني جوج ديال التجارب صغار. Le premier manipulation عندنا واحد بانك بانسين واحد بحال الموقد كنشعلو العافية على هاد الماء وكنديرو واحد الترمومتر كما شفتو الترمومتر ما كيقيسش القعر ديال هاد الحوجه هادي ولا ديال هاد الاناء كيقيس القعر ديالو. عندنا لا طومبيراتور هنايا كنميزوريوها بالترمو على دان ترمومتر. والدوزيام كا الحاله الثانيه غادي نطفيو هاد العافيه هادي ونخليو الترمومتر. الوغ هنا اوتوماتيك واش كيبان لك الترمومتر هنايا طالع بزاف يعني درجه الحراره طالعه. الوغ اون فوا طفينا هاد الموقد هذا ديال العافيه شوف هنا لا طومبيراتور هبطات كتشوف هاد لا كولور هادي حبسه عند هنا ولكن هنا طالعه حتى الفوق. داكوغ الوغ اوبسيرفاسيون بور le premier manipulation c'est pendant le chauffage يعني عند le chauffage يعني عند التسخين
on observe que la température de l'eau augmente. يعني باش كنكون كنسخن كنلاحظ ان la température ديال l'eau غادا تطلع كتاugmente يعني كتتصاعد. alors l'interprétation يمكننا نقولوا on dit que l'eau reçoit la chaleur يعني كيكتسب واحد الحرارة كيكتسب الحرارة à partir من عند هاد الموقد هذا مفهوم. alors lorsqu'on arrête باش كنطفيو باش كنوقفوا التسخين on arrête le chauffage on observe une diminution de la température de l'eau يعني عند توقيف التسخين نلاحظ انخفاض درجة الحرارة. باش عرفنا انخفضت الترمومتر كانت هنايا ولات غادا وكتهبط وصلت هنا. alors هنا في هاد الحالة on dit que l'eau chaude perd ولا cédé يعني بحال ضاعت منه ضيع de la chaleur dans le milieu qui l'entoure. يعني هنا في هاد الحالة هاد لو ميليو ديالنا شكون هو لو ميليو هو هاد لو اللي كاين هنايا. هاد لو هذا باش طفينا عليه العافية اش دار بحال ايفاكوي داك لا شالور اللي كانت عنده يعني بحال ضيع هذيك لا شالور فاش في الميليو اللي داير به في داك لاغ اللي كاين فهم. alors conclusion pour un état physique défini lorsqu'un corps perd ou reçoit de la chaleur sa température varie. يعني في واحد ليطا فيزيك معينه يعني واحد لو كور عندي الا ضاعت ليه الحراره ولا اكتسب الحراره شنو كتغير ليه درجه الحراره. الا اكتسب الحراره درجه الحراره كتطلع فقد الحراره درجه الحراره كتنزل فهم. alors si le corps reçoit de la chaleur يعني اكتسب الحراره automatiquement sa température augmente. si le corps perd de la chaleur ولا perd la chaleur يعني ضاعت ليه درجه الحراره ضاعت ليه الحراره sa température diminue يعني درجه الحراره غادي تنقص. voilà on passe le troisième axe c'est le changement d'état physique de la matière يعني تغيرات الحالة تحولات فيزيائية. définition يعني تعريف ديالها un changement d'état est le passage d'un état à un autre sous effet d'un changement de température ou pression. يعني changement d'état هي كدوز واحد الحالة لواحد الحالة أخرى عند تغيير درجة الحرارة والضغط. باش كنغير درجة الحرارة والضغط يمكن ليا هذا ان كور يبدل ليا ليطا فيزيك ديالو وحنا عارفين لي زيطا فيزيك اللي هما ليكيد وسوليد وغاز gazeux bien sûr. La matière peut en général passer d'un état à l'autre comme il existe 3 états physiques. Il existe donc 6 changements d'état associés. يعني كاينين عندنا 3 états physiques اللي قلناهم اللي هما liquide solide gaz و الباساج من l'état l'état هما عندنا غيكون عندنا 6 changements d'état associés. نبداو بالاول. la solidification, c'est le passage d'un corps liquide de l'état liquide à l'état solide. يعني هو solidification نقدروا نسميوها solidification هي l'état liquide passage من l'état liquide l'état solide هي التجمد من l'état liquide l'état solide. يعني هو المرور من الحالة السائلة للحالة الصلبة. يعني شي حاجة سائلة ولات صلبة غنسميوها تجمد اللي هي solidification. Deuxième changement, c'est la fusion. La fusion est le contraire de solidification. يعني شي حاجة كانت سائل صلبة غتولي سائلة. C'est-à-dire le passage de l'état solide à l'état liquide. La fusion c'est الانصهار. الانصهار ولا la fusion. Et le troisième changement, vaporisation et le passage d'un corps l'état liquide l'état gazeux. يعني هو المرور من الحالة السائلة للحالة الغازية. الحالة السائلة للحالة الغازية vaporisation هو bien sûr هو التبخر هو المرور من الحالة السائلة إلى الحالة الغازية. La vaporisation et le passage d'un corps de l'état liquide à l'état gazeux. La liquéfaction هو العكس تاع vaporisation العكس تاع التبخر مفهوم. c'est-à-dire le passage de l'état gazeux à l'état liquide. يعني المرور من الحالة الغازية للحالة السائلة. و liquéfaction نقدروا نسميوه التكاتف.
التكاتف هي باش كيكون عندي باغ اكزومبل نديرو اون بتيت اكسبيريونس باش كيكون عندك تيكون عندك الماء كيغلي وكدير شي تدير شي طبسيل فوق هذاك الماء اللي كيغلي كيبان لك انه تكون لك شي قطرات ديال الماء يعني كان غاز ومن بعد وقع ليه ليكيفاكسيون هي التكاتف ولو عندك تكونوا لك هذوك قطرات ديال الماء يعني تحول من ليطا غاز ليطا غازو ليطا ليكيد دوزو le cinquième changement, la sublimation, et le passage de l'état liquide, l'état solide, pardon, à l'état gazeux. La sublimation, ترانسميها بالعربية التسامي وهي المرور من الحالة الصلبة إلى الحالة الغازية. Sublimation et le passage de l'état solide à l'état gazeux. Et le dernier changement, la condensation. La condensation, قريبة ليكيفاكسيون قريبة ليكيفاكسيون هي الباساج ليطا ليكيد ليطا غازو ان ليطا سوليد من الحالة الغازية للحالة الصلبة ديريكتومون ما كاينش هذاك الانترميديير لا فاز انترميديير ليكيد كيما الغاز للسوليد كتسمى لا كوندونساسيون حتى هي كنسميوها التكاتف باش نفرقوا بين هاد الكوندونساسيون ليكيفاكسيون ليكيفاكسيون نقدروا نسميوها الإسالة يعني حتى هي واحد نوعا ما تكاتف لا كوندونساسيون هي التكاتف جايه من الكوندونسي d'accord alors une conclusion générale كنشوفوا les trois états avec différentes couleurs l'état solide l'état gazeux l'état liquide كما قلنا le passage من l'état solide l'état liquide passage من l'état solide l'état liquide c'est la fusion باش كندوز من السوليد ليكيد كنسميها الفيوزيون والعكس ديالها هو السوليديفيكاسيون هي باش كندوز من ليطا ليكيد ليطا سوليد ليطا ليكيد ليطا سوليد كتسمى السوليديفيكاسيون الوغ باش كندوز من ليطا ليكيد ليطا غازو عارفين هي التبخر اللي هي فابوريزاسيون ليطا ليكيد ليطا غازو كتسمى الفابوريزاسيون اي لانفيرس من ليطا ليكيد من ليطا غازو باساج ليطا ليكيد كتسمى ليكيفاكسيون ليكيفاكسيون هي الإسالة الوغ l'état gazeux, l'état solide, l'état gaz, l'état solide كتسمى condensation التكاتف et من l'état solide, l'état gazeux كتسمى sublimation تسامي قلنا هي التسامي ما هي من l'état solide شي حاجة كتكون solide كتحول لحالة غازية كتسمى تسامي يعني sublimation d'accord alors la conservation de la masse et variation de volume au cours d'un changement d'état يعني كيفاش ان الكتله كتحتفظ انحفاظ الكتله ياك وتغير الحجم au cours d'un changement d'état alors conservation de la masse نبداو بالانحفاض ديال الكتله voilà manipulation simple réalisons la fusion d'un glace avec mesure de la masse avant et après le changement d'état يعني غنشدو واحد الكاس غنديرو فيه الكلاص والاخر غنديرو فيه غنخليو هاد لاكلاص هذا حتى يذوب يعني من الحاله الصلبه للحاله السائله قلنا هي فيزيون هي الانصهار الوغ درناهم فوق الميزان باش كان هاد لي مورسو دو كلاص يعني كانوا عندنا القطع ديال الجليد ولا قطع ديال الثلج كانت عندنا هي 110 غرام خليناهم مع الوقت بيان سور مع الوقت غادي يذوب هاد الثلج غادي يولي ماء يعني لو ليكيد يعني دازنا من الصلب الحاله الصلبه للحاله السائله هاد لو باساج من الحاله الصلبه للحاله السائله كنسميوه فيزيون داكوغ انا تنلاحظوا ان الكتله بقات هي كانت 110 غرام هنا 110 غرام ما تبدلاتش وبالتالي نقدروا نقولوا ان لا ماس سو كونسيرف او كور دان شونجمون ديتا يعني الكتله تنحافظ عند تغير الحاله بيان سور تغير الحاله الفيزيائيه من الحاله الصلبه للحاله السائله وغيكون نفس الشيء الى شفنا من الحاله السائله للحاله الغازيه ومن الحاله الغازيه للحاله الصلبه وانسي دو سويت alors l'observation on constate que la masse ne varie pas lors d'un changement d'état liquide solide l'état solide à l'état liquide يعني كنستنتجوا من خلال هذه التجربه البسيطه ان الكتله ما كتغيرش ليا باش كتغير ليا جسم من هذه الحاله للحاله الاخرى في هذه الحاله كان الحاله الصلبه الحاله السائله كتله نو فاري با يعني كتله ما كتغيرش داكوغ كوم كونكلوزيون دابا استنتاج لا ماس دون سبستانس يعني لا ماس ديال واحد سبستانس نو فاري با lorsque
son état physique change. يعني دائما باش كتكون واحد changement d'état physique ما كيكونش عندنا الفارياسيون ديال لا ماس. هذه خاصها تكون في البال ديال اي واحد تيقرا الفيزيك. كان عندي الماء ثلج ولا ماء، راه لا ماس ديالو هذيك الكتله اللي كاينه في داك الثلج راه هي اللي غتكون في داك الماء ليكيد، الماء سائل. داكوغ. الوغ فارياسيون دو فوليوم، فارياسيون دو فوليوم غندير واحد ليكزامبل كنا جربناه باش كندير واحد القرعه ديال الدجاج عامره بالماء، كنسدها وكنديرها في الفريغو، كنرجع الغد ليه كنلقاها تفرقعات، ماشي حين تزاد فيها الماء لداخل، ولكن شنو تزاد دوك لو فوليوم، داك الحجم ديال داك الماء اللي لداخل باش ولا حجره ولا ثلج تزاد. علاش تزاد وتفرقعت لينا الدجاجه ديال القرعه ديال الدجاج. الوغ سي اون بلاس الا درنا واحد البوتاي دو فيغ، واحد القرعه ديال الدجاج بيان سور لو فيغ حيت الا كان بلاستيك غادي غير يوسعو وغادي يبقى ما غاديش يبان لك هذاك لا ديفيرونس. باغ كونطخ الا درتي اون بوتاي دو فيغ غادي يبان لك لا ديفيرونس مزيان. Si on place une bouteille de verre remplie d'eau et bouchée, bien sûr, dans un congélateur, la bouteille se brise. En effet, lorsque l'eau se solidifie, le volume qu'il occupe augmente. الحجم ديال داك الحيز او الحجم ديالو كيتزاد. مفهوم؟ الوغ هنا كتلاحظوا ما كاينش انخفاض، ما كاينش يعني تغير ليا الحجم. يعني conclusion, le volume d'un corps change au cours d'un changement d'état physique. يعني الحجم ديال واحد الغاز الحجم ديال واحد الجسم كيتبدل الا تبدلت الحاله الفيزيائيه ديالو. الحجم تندوي على الحجم ماشي الكتله. هنا الكتله قلنا كتبقى ثابته، ولكن الحجم d'un corps change au cours d'un changement d'état physique. يعني الحجم كيتبدل ديال واحد الجسم باش كتبدل الحاله الفيزيائيه ديالو. بحال المثال اللي شفنا دابا باش داز من ليطا ليكيد ليطا سوليد. يعني باش كان عندنا ماء درنا في قرعه الدجاج خشيناها في الفريغو، رجعنا في الصباح لقينا القرعه مهرسه. علاش؟ حيت الحجم ديال داك الماء اللي كان لداخل باش ولا ثلج تزاد، بويسكو تزاد قرعه الدجاج ما كيتزادش ليها الحجم ديالها غادي تفرقع. Alors, interprétation des transformations physiques de la matière en fonction du modèle particulier. نحاولوا نفسروا هادشي بهاد الانتربريت ديال شونجمون ديتا، هاد التفسير ديال هاد التحولات الفيزيائيه ديال الماده بدلاله ديال دوك الدقائق. فوالا اون باسون ا ليطا سوليد ا ليطا ليكيد. يعني باش كندوزو من ليطا سوليد ليطا ليكيد، لي بارتيكول سون au moins ordonnées. يعني من ordonnées moins liées et peuvent se déplacer les uns par rapport à l'autre. Leur mobilité augmente avec la température. يعني كتكون عندي ليطا سوليد كيكون لي دوك الدقائق كيكونوا متماسكين في بعضياتهم كما شفنا في الدرس اللي فات الشابيتر 6. غتعاودوا ترجعوا ليه وتشوفوا ليطا فيزيك ليطا ليكيد موديل بارتيكولير ديال هاد لي 3 زيطا اللي كاينين. Alors en passant de l'état solide à l'état liquide, les particules sont de moins en moins ordonnées. يعني هاد لي بارتيكول ما تيبقاوش متماسكين وما تيبقاوش مرتبين باش كندوزو من ليطا سوليد ليطا ليكيد، اي موان غوليي ما كيبقاوش مرتبطين بعضياتهم وكيقدروا يتحركوا بواحد السلاسه بيناتهم. داكوغ. اي لوغ موبيليتي اوغمونت. يعني باش كيتحركوا هذوك لي موليكول كتزاد هذيك لا موبيليتي ديالهم مع لا طومبيراتور. واحد كتطلع فيها طومبيراتور هما كيقدروا يتحركوا ليبرمون. Alors en passant de l'état liquide à l'état gazeux. L'état liquide à l'état gazeux, les particules sont très espacées. يعني les particules باش كنكونوا في ليطا ليكيد كيكونوا قراب بعضياتهم واحد شويه، باش كنوليو في ليطا غازو هاد لي بارتيكول هادو كيوليو تري اسباسي، كيوليو بعاد بارتيكول بارابور ا لوطر، توليو واحد لا ديستانس كبيره بيناتهم à l'échelle microscopique bien sûr. peu liés et très désordonnés. يعني ما كيبقاوش مرتبطين وما كيبقاش الترتيب ديالهم مرتبين بواحد الترتيب معين، كيوليو المهم مخربقين. ils se déplacent rapidement les uns par rapport aux autres. Elles se déplacent rapidement les uns par rapport aux autres. يعني كيتحركوا بواحد السرعة يعني les uns par rapport les autres. Leur mobilité augmente avec la température bien sûr بحال l'exemple précédent بحال هنا، حتى الحركية ديالهم كترتفع مع درجة الحرارة.
Alors voilà un exemple simple. كما كتشوفوا l'état solide كاين les atomes هنايا bien ordonnés. l'espace بيناتهم ما كاينش لا ديستونس كبيره بيناتهم. داكوغ l'état solide. هنا l'état gazeux هنا ولا واحد l'espace بيناتهم والترتيب بدا كيخسر ما تيبقاوش مرتبين كوم الفو. الوغ باش كندوزو من l'état liquide l'état gazeux. l'état gazeux كيوليو بيناتهم تيولي l'espace كبير. تشوفوا هنا كاين l'espace وكتولي لا موبيليتي كيتحركوا بواحد لا ليبرتي كيتحركوا فيما بغاو يمشيو. باغ كونطخ هنا هاد لاطوم هادي بغا تحرك ما يمكنش ليها تحرك. علاش؟ حيت ليطا سوليد وداكشي بيان اوردوني ما كاينش هنا شويه كتكون واحد موبيليتي شويه ممكن هادي تحرك شويه هنا وهادي تجي هنا. الوغ كاينه اون سيغتان موبيليتي. باغ كونطخ l'état gazeux كتكون une mobilité totale. Les atomes se déplacent librement ici et la distance qui sépare deux atomes est suffisamment grande. Donc une remarque, pendant un changement d'état, la nature et le nombre des particules ne varient pas. هذه باينه يعني باش كنكون عندي ان اكزامبل سامبل. عندي واحد لو سوليد تتكون من 1000 موليكول دو 1000 موليكول ديال H2O ياك. باش غيولي ليكيد غتبقى فيه 1000 موليكول ديال H2O. شنو غيتبدل غير انهم غيتباعدوا شويه بعضياتهم وداكشي يعني ما تبدلش. ماشي باش كان الماء عندي باش كان جامد وباش ولا ليكيد ولا عصير حتى بقى الماء. يعني لا ناتور ديال لي بارتيكول نو فاري با كتبقى نفس لا ناتور ديال لي بارتيكول. كان H2O غيبقى H2O. عندنا حاجه اخرى النومبر دي بارتيكول. حتى النومبر دو بارتيكول كانت 1000 بارتيكول ولا 1000 موليكول ديال H2O. باش كان سوليد باش غيولي ليكيد غتبقى فيه 1000 موليكول ديال H2O. سي كلير. Bon, donc la masse ne change pas. هادي تكلمنا عليها قبيله لا كونسيرفاسيون دو لا ماس. يعني لا ماس ديالو ما تبقى ثابته. ودرنا ان اكزامبل سامبل باش درنا لا بالونس وعبرنا داك الثلج وعبرنا الماء ولقيناه ان داك الثلج باش داب راه بقات فيه نفس الكتله. Les particules s'écartent les unes des autres donc le volume change. يعني هنا لو فوليوم علاش كيتشونجا؟ علاش باش كندوز دوك لي بارتيكول سيكارت يعني كيتباعدوا على بعضياتهم وبالتالي الحجم يتغير. حنا الحجم يتغير ولكن الكتله لا تتغير. Alors merci pour votre attention. On se retrouve dans une nouvelle leçon. Alors au revoir et n'oubliez pas d'abonner avec nous